کس زمان سے مرتبہ سے ذکر اکبر کا ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين ويمنعون الماعون حمد خدا سے تر گئے زبان کانوں میں رس گولتی ہیں اذانیں بس ایک صدا آ رہی ہے برابر بس ایک صدا رہی ہے برابر اللہ اکبر اللہ اکبر دل فدا ہے مدین والے پر دل منور میرا مدینہ ہے محمد سید الکونین و ثقلین والفریقین من حرب ومن عجم مولايا صلي وسلم دائما عبدا على حبيبك خير الخلق كلهم میرے غم غسار کون ہاں میرے غتار کون جان سارا مصطفی پیغمبر صدیق وفا مولا کے مقبول